ቅድስና በመንፈስ አምላክ እንበር በአክራርነት ደረቅ እምነት አይኮነን። ርዕሰ ሊቃነ ጳጳሳት ቅዱስ አቡነ ርዕሰ ሊቃነ ጳጳሳት ፍራንቼስኮስ ሎሚ ሮበር ዕለት 1 መስከረም 2021 ዓመተ ምህረት ነቲ ልሙድ ናይ ዕለት ረቡዕ ሓፈሻዊ ትምህርቲ ክርስቶስ ንምጅማር ብትምህርቲ መስቀል ምስ ከፈቱ De la lettre de Saint Paul apôtre aux Galates. Galates stupides, qui donc vous a ensorcelé? À vos yeux pourtant. Kab malakhti Paulos nafsab Galatia, mi'raf saleste, bihigdu bi'imnet. Antim dunzuza sab Galatia, mani tiza'azamakum. Yesus Christos sikul, abkid ma'ayim tukumdo, bugud kamsili tasatihuay nabaren. Kabakhatkum kfaltaz dalli, hantina gertrayalla. ንመንፈስ ቅዱስ ተቀበልኩሞ ሕጊ ብምፍጻም ዲኹም ወይስ ነቲ ዝሰማዕኩሞ ብስራት ብምእማን ክሳብ ክንዲዙ ዶ ድንዙዛት ኢኹም ብመንፈስ ጀሚርኩምሲ ሕጂ ብስጋ ክትፍጽሙ ዶ ትደልዩ ኣለኹም እዚ ክንዲዙ ዝኣክል ተመክሮ ተቐቢልኩምሲ ንኸንቱ እዚ ስወሕ ብሓቂ እንተ ደ ከምኡ ኮይኑስ ከንቱ እዩ ኣምላኽ ብመንፈሱ ዝመልኣኩምን ኣብ ማእከልኩም ከዓ ተኣምራ ዝገብርን ሕጊ ስለ ዝፈጽምኩም ድዩ ወይስ ነቲ ዝሰማዕኩሞ ብስራት ስለ ዝኣመንኩም ዝብል ብቋንቋ ዓረብን ብቐንዲ ቋንቋታት ኤውሮጳ ምስተነበ ነዚ ስዕብ ትምህርቲ ቅሪቦም ፍረተሊ ሶለለ ቦንጆርኖ ኮንቲኑዋሬሞ ላ ስፔጋዚዮኔ ደላ ሌተራ ዲ ሳን ፓውሎ አይ ጋላቲ ኩስቶ ኖን ኤ ውና ኮሳ ኑዋ ኩስታ ስፔጋዚዮኔ è una cosa mia. Questo che stiamo studiando è quello che disse San Paolo in un conflitto molto serio ai Galati. E anche parola di Dio, perché è entrata nella Bibbia. Ahwatna hadan, lahandu hadirkum. Qudus Paulus nafsu Galatia tsahafa malakhti mistintan kinqitsilina. Za gudday zi hadasa ikunatin. Ti maglatsun nata ya hadis gudday ikunna. እንታይ ዳ ቅዱስ ጳውሎስ ምስ ሰብ ገላትያ ዓብ ጸገም ምስ ኣጋጠሞ ዝሃቦ መግለፂ እዩ ልዕሊ ኩሉ ከዓ ቃል ቅዱስ መፅሓፍ እዩ ኣብ ታሪክ እውን እንተኾነ እዚ ጉዳይ እዚ ክደጋገም ንርዮ ሕፅር ብዝበለ ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ገላትያ ዝተገልፀ ቃል ኣምላኽ ኢና ነሰንትን ዘለና ካልእ ጉዳይ ኣይኮነን ነዚ ክነሰውዕለሉ ኣለና ኣብዛ ሓለፈ ትምህርቲ ክርስቶስ ሃዋርያ ጳውሎስ ከመይ ገቢሩ ንቀዳሞት ክርስትያን ሰብ ገላትያ ነቲ ንወንጌል ብምቕባል ዝጀመርዎ ጉዕዞ ህይወት ሓርነት ክርስትና ብቐሊሉ ምሕዳግ ክሳብ ክንዳይ ሓደገኛ ምዃኑ ዝገለጸሎም ተመልኪትና ነርና እቲ ሓደጋ ኣብ ዝረአ ጥራይ ብምትኳር ኣብ ግብዝና ምውዳቕ እዩ እዚ ሓደገኛ ፈተና ምዃኑ ኣብ ዝሓለፈ ስንትና ተዛሪብናሉ ነርና ኣብ ግብዝና ምውዳቕን ነቲ ኣብ ኢየሱስ ክርስቶስ ብምእማን ዝረኸብዎ ሓርነት ዘልብስ ክብሪ ምንጻጎምን ርኢና እዚ ክብሪ እዚ ኸዓ ብኢየሱስ ክርስቶስ ዝተሓንካ ምዃኑ እዩ ክንበብ ዝሰማዕናዮ ክፍል ቃል ኣምላኽ ከስ ካልኣይ ክፋል ናይታ መልእኽቲ እዩ ክሳብ ኣብዛ ነጥቢ እዚያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ ህይወቱን ፀዋዕትኡን እግዚኣብሄር ብኸመይ ዝበለ ኣገባብ ብፀጋኡ ህይወቱ ቀይሩ ብኩሉ ኩሉ ኣብ ኣገልግሎት ስብከተ ወንጌል ከም ፀመዶ ይገልጽ ብድሕሪ ዝንሰብ ገላትያ ብቐጥታ ነቲ ዝገበርዎ ምርጫን ዘለውዎ ህሉው ኩነታትን ኣብ ቅድሚኦም ይድሕድሖ እዚ ከዓ ነዝተቐበልዎ ፀጋ ክርስቶስ ከንቱ ክገብር ዝኽእል ጉዳይ ምዃኑ የብርህ ኣሎ ተርሚኒ con cui l'Apostolo si rivolge ai Galati, non sono termini di cortesia, abbiamo sentito. Nelle altre lettere è facile trovare l'espressione fratelli oppure carissimi, qui no. ኣብዚ ሃዋርያ ጳውሎስ ንሰብ ገላትያ ክገንሕ እንከሎ ዝጥቀመሉ ቃላት ከም ሰማዕናዮ ትርር ዝበለ ቃል እዩ ደስ ኣይብለካን ኣብ ካልእ መልእኽታቱ ኣሕዋተይ ወይ እውን ዝኸበርኩም ዝብል ንረክብ ኣብዚ ግን የለን ስለምንታይ ኮን ይኸውን ክሳብ ክንዲዙ ዝተቆጥዐ ከመይ ንሰብ ገላትያ ክልተ ግዜ ዓያሹ ይብሎ ርግፅ ደስ ትብል ቃል ኣይኮነትን ዓያሹ ዘየሰውዕሉ እናበልካ ኣይገንሑም እዚ ዝብሎም ዘሎ ደናቑር ኮይኖም ኣይኮነን እንታይ ዳ ከይተረድኦም ነቲ ብዓብዪ ተሓጓዝ ዝተቐበልዎ እምነት ክርስቶስ ከጥፍኡ ስለ ዝቐረቡ እዩ እሽነቶም ከዓ ነቲ ክቡር መዝገብ እምነትን ጣዕሚ ሕዳሴ ክርስቶስን ከም ዝስእኑ ኣይስቆሮምን እዩ በዚ ጉዳይ እዚ ናይ ጳውሎስ ምግራምን ምሕዛንን ጉሁድ እዩ ነቲ መጀመርያ ብስብከቱ ብዓበይቲ ኣሕጓስ ዝተቐበልዎ ክሳብ እታ ሰንከልከል ዝብሉ ላህውመት ሓርነት ዘልብሶም እምነትን ተሓጓስን ብምረት የዘኻኽሮም ሃዋርያ ጳውሎስ ከስ ንሰብ ገላትያ ሕልንኦም ዝኽሑሕ ሓያላት ሕቶታት የቕርበሎም ቅንየ ዝመሉ ሕቶታት ነበረ
كمي سب غلاطي عب امنات كرسوس زمزغو بتي خاب سب كتونجل سقبلو صقامخانو اصبقو مفلت نبرو ناب مجمار صواعتا خرسناو ميملسون سمعنا قال املخ ابتي بموتن تنسان يسوع كرسوس تغل صفر اغزابير يتكور قدوس باولوس كنيوزي اب غزي سب كتونجل دغاغي مزبلو مغلسي كالك ركباي كالن اب معرف كل تفقد عسره جناخ خرسوسي ابايز نبر زلو نبر دغي ماني كون كون زلو بر زلو اذا حج بيت سغا زلو بر زلو خدما بامنت بتزفكرني منتايون نفسو زحلف لي ود املاخ اذا نبر زلو كبل زغلو صو مالتي بزي كاس تسقل خرسوس كالك فلت ايدلي نقدس باولوس قدام اي قرنطوس كل تخل تتملكات سب غلاطيا خص بغال اسم كتات كي تزناغلو نزف صامي زخسعلو للو حسر بزبل مجلسي هاريا باولوس نتوم كريستيان انتاي اب حدغا او دي قوم كم زلو كردو امو كابت غزياوي هوهاتان مدنغارن زملو نابتي بحقتات اوريت محلا وطراي زمسرت امنت زغاوه بهزو صاوعيت زمسل دمص خيدناغرو يمعدو كما يزوم نابسب غلاطيا زمو صحدث سبخت ونجل ندحريت كمرسو امو نتي بنصا بييسوس كريستوس زتعدلوم دحنت سياي بتقد من سوم امصو زتعوجي حقتات قد بالكا مختال كركب يكاليلوم يمروو منبرو i galati d'altronde comprendevano molto bene ciò a cui l'apostolo faceva riferimento بتخال مداي سب غلاطيا اتاوريا باولوس زبلو زول ادعدي عم يفلطون يردوون نبرو كمي كمتي اب كال ابيات غرسيان زغات زنبره فقرن كال اوه بتات منفس قدوسن ابت محبراتومون بسرح منفس قدوس كور بتكبر استمقرو مايو سلاز هواري باولوس ازب مسبللوم اتز تقبلوا صغا فر منفس قدوس مخوان نخملو سي قددو اب امنات قدم ممصاوم جماري صغا اغزابيرن برهان منفس قدوسن بر سرح دق سبات ايكونن نايتا ز استمقروا تموكرو قند تواساي منفس قدوس يو نزي خمزي زبالة عدلتن تسقان تموكرون أبكال أي درجة أوريدك نتاكباراتك مالت نسرعتات حقي أوريد مفصام قدامنات مهاب بحق عياشي يبلوم كدسنا كان مفص قدوسي زوهابنا إزي خابي يسوس كريستوس بناس أستعدلنا دحنات كوينو زازدقنا أون إزيو بزي خمزي زبالة أقبابكس كدوس باولوس نعنا أون إمناتنا كمين نبرو لنا إلنا خنسنتني عدمنا لهم أبعدتاو هيوتنا حمر الدحنتنا نايتي بمسكولون تنسايون استقل صفقر خرصوص الدنبل ويس قلنا هيرا عيولي سمعو لي قبز تكباراتنا فتصمنا نحلنا نا نقصن ابنتنا خمين نبر لنا أبتكبر مزقب حدازي دحنت كرستوس طبيعنا لنا ويس أبقل نقزيو بهزب لنا دحرق بعدو كوين خون سمعنا زقبر قزيو نقرات طبيعنا لنا ازو قصازي علات علات أب أفايت لبنا خوين يخوحو حلو انتقونه بقلن عنا دمو مسيلنا اب اف او نغرات وديعنا نتقند ترقوم نابرانا نهيوتنا نزهب منفس من الله شلل نبل فاتلي سوريلي مانتنيامو كومونكو فرما لا سرتيزا كي انكي كواندو سيامو تن حواتين حاتين ووتر نزر قصنا تزن زكر شي حكوا مسيلنا كاب قويتاقن رحق انتفتنا قويتاقن ووتر سقاتا تخبنا مستصبيننا ايو إذا أبتاريخ دحنات بتا دقاقا مزتر أيه قد أيه إغزيابير دقاقي مزقق أمها بيغلصل لو مون انتخونه إتي أبسب قلاتي أزقاتمه يقات مونا لو قالي أم أبا أزان ناس أقعي لهم إذا قيقا أيه قدسنا أب حق تهت أوريت مفس عمي زولو سلازي نزن نزن كتفوت أمون لكم إنا بلو دراق أبنات أب قدمينا قميتهم نتبي يسكر السوس تلقسلنا دحنات زيبان حرنات منفس قدس زتفق دراق أبنات أخرار نتنا أوجو أزاننا زدون قرو أي سأنون يوم كاب كمز بلا درق منت تتنققو كما يكن يزخونه درق منت حد حماق نقرار له من فسق زي أبيهر يلن بزي خمزغس زامل اختزيا سقنفين ياتات وي أخرر تزخونه درق حسابات حيزو من زموصو نخي نسمع كتحق زاننا يوم زوم أخرر تنبلوم سقنفين حساب حيزو من زغربو أب من فساوه هيوتنا ندحريت سلزوتنا كاب أمن مهدامن نابتا فاسي كاوي تسوع تاد إحنا تيس كريسوس نقدميت نخنقس قسن إذا ما لغتسب قلاتي قد حقزنا هاريا باولوس نسب قلاتي إذا زخا خرم كأزيو إتي من فزهبكم أباغاتكم ونحايل زقبر بقبر حق ديو ويس بمسمع عملت انكبل إكزي أبهير أبو بملأت من فس قدس كم زعدل أبزو قلصو إزو من فس قدس كحج خمز عي حج خمز فتسم بر حلو فايكونا تكم زلو أباخاتكم حيلي زغبرة يكونون زبلوم زولو زغبري بلوم عالو يزغا يسرح عالو أبزها اللو نانها اللو زخونة ساقم يقوان فننا حاتياتنا بزي يقدس ووترو نزي سرح منفسك زيابير أبو أبانا خسرح كنفقدو للنا عملاق فلسيمي حد قنانيو
ወትሩ በተማሐረ ዝኾነ ፍቕሩ አብጎድንና ኣሎ ምስቲ ሰማያዊ ሕያውነቱ ወትሩ ጥቓና ኣሎ እዚ ከምቲ ኣብ ምሳሌ ጥፉእ ወዲ ንረኽቦ ኣቦ እቲ ሰዲዑ ዝኸደ ወዱ ይምለስ ዝኾነ እናበለ ኣብ ልዕሊ ፓላሶ ወይ ኣብ ልዕሊ ኩርባ ደይቡ ብማዕዶ ወትሩ መንገዲ ዝጥምት እዩ ፍቕሪ እግዚኣብሔር ኣቦ ብልዕለናኸስ ከምዚ እዩ ነዚ ፍጻሜ ዘንምርዳእ እግዚኣብሔር ጥበቡ ክበና ንመሃለል ብቐሊል መንገዲ ሂወትና ክልውጥ ዝኽእል ጉዕዞ ንዝእምቱ ኣኽረርቲ ደረቕ እምነት ንምስጓጉ ጥበብ ክበና ንለምኖ ሂወት ምልዋጥ ክም ምባል የድሊ እዩ ግን ብጥበብ ኣምላኽ ዝተመርሐ እምበር ንረኣዩለይ ስምዑለይ ዝግበር ኣብኣው ክኸውን የብሉን እግዚኣብሔር ይሃበለይ እንክብሉ ትምህርቶም ዛዘሙ።